مارنوں کی نونا گھات لگے مارنوں کی نونا گھات لگے نہ ہی ہاتھ لگے بہی جات ہے بیڑی ملاحوں نے لنگر چھوڑ دیئے پیا ڈوبت ہوں بن دام کی چیری ملاحوں نے لنگر چھوڑ دیئے ڈوبت ہوں بن دام کی تیری اراد اراد اور پار کچھ سوجت نہیں موہ آس بڑی مورے داتا توری اراد اور پار کچھ سوجت نہیں بڑی مرداتا توری ابھی تو پاد ابھی تو پاد لخاد خوشی سے ورنہ لوگ ہسیں گے بجاحت تالی بجاحت تالی ہاں بے بری پیر میں تا بہت ہی بریاں بے بری پیر میں تا بہت ہی بریاں میں وچ انت نہیں بریاں یادا حد بریاں میرے بچ انت نہیں بریاں یادا بے بری پیر میں تے بہت ہی بریاں انت نہیں بریاں یادا بے بری پیر میں تا بہت ہی بریاں میں وچ انت نہیں بریاں یادا جے میں بریاں تا ملاج تسانوں میری شرم رکھی لڑ لائیاں دا لڑ لائیاں دا یا سرکار جے میں بریاں تا ملاج تسانو جے میں بریاں تا ملاج تسانو میری شرم رکھی لڑ لائیاں دا تب ہی کہا کہ یاد آتا جی ہاں ایک نظر کی بات ہے داتا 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 آہ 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 آہ
Oh,
ਸੱਜੀ ਸੁਹਾਗ ਦਾਤਾ ਦਾਤਾ ਯਾ ਸਰਕਾਰ ਬਾਬਾ ਰੋਡੇਸ਼ਾ ਜੀ ਕਿਤਨੀ ਸੁਹਾਨੀ ਆਪਕੇ ਕਦਮੋਂ ਮੇ ਬੈਠੇ ਹੈ ਆਪਕੇ ਕਦਮੋਂ ਮੇ ਬੈਠੇ ਹੈ ਔਰ ਕਿਤਨੀ ਸੁਹਾਨੀ ਰਾਤ ਹੈ ਦਾਤਾ ਆਹਾ ਕਿਤਨੀ ਸੁਹਾਨੀ ਰਾਤ ਹੈ ਦਾਤਾ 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 ਤੇਰੀ ਸਜੀ ਬਾਰਾਤ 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 ਹੈ ਦਾਤਾ ਹੈ ਕਿਤਨੀ ਸੁਹਾਨੀ ਰਾਤ ਹੈ ਦਾਤਾ ਕਿਤਨੀ ਸੁਹਾਨੀ ਰਾਤ ਹੈ ਦਾਤਾ ਕਿਤਨੀ ਸੁਹਾਨੀ ਰਾਤ ਹੈ ਦਾਤਾ ਤੇਰੀ ਸਜੀ ਬਾਰਾਤ ਹੈ ਦਾਤਾ ਤੇਰੀ ਸਜੀ ਬਾਰਾਤ ਹੈ ਦਾਤਾ ਤੇਰੀ ਸਜੀ ਮੈਂ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਮੇਰਾ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਕੁਝ ਹਾਂ ਤੇ ਸਹੀ ਪਰ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਮੈਂ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਹੂੰ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਮੈਂ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਹੂੰ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਮੈਂ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਹੂੰ ਤੇਰੀ ਉੱਚੀ ਜ਼ਾਤ ਹੈ ਦਾਤਾ ਤੇਰੀ ਉੱਚੀ ਜ਼ਾਤ ਹੈ ਦਾਤਾ ਤੇਰੀ ਉੱਚੀ ਜ਼ਾਤ ਹੈ ਦਾਤਾ ਤੇਰੀ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਦਾ ਕਰਮ ਏ ਇਹਨਾਂ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਏ ਇਹਨਾਂ ਦੇ ਕਰਮ ਵਾਜੋਂ ਪੱਤਾ ਵੀ ਨਹੀਂ ਚੁੰਦਾ ਆਹਾ ਤੇਰੇ ਕਰਮ ਨੇ ਬਾਤ ਬਣਾਈ ਤੇਰੇ ਕਰਮ ਨੇ ਬਾਤ ਬਣਾਈ ਤੇਰੇ ਕਰਮ ਨੇ ਬਾਤ ਬਣਾਈ ਮੇਰੀ ਕਿਆ ਔਕਾਤ ਹੈ ਦਾਤਾ ਮੇਰੀ ਕਿਆ ਔਕਾਤ ਹੈ ਦਾਤਾ ਮੇਰੀ ਕਿਆ ਦਾਤਾ
کی محشر کا محشر کا کچھ خوف نہیں ہے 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 محشر کا یاد آتا جی آپ کے ہوتے ہوئے محشر کا کچھ خوف نہیں ہے نہیں ہے کچھ خوف روز محشر نہ ہی قیامت کا دک دکا ہے نہیں ہے کچھ خوف روز محشر نہ ہی قیامت کا دک دکا ہے حساب کیا کوئی لے گا مجھ سے بتاؤ میں کس حساب میں ہوں محشر کا کچھ خوف نہیں ہے محشر کا کچھ خوف نہیں ہے محشر کا کچھ خوف نہیں ہے تو جو ہمارے ساتھ ہے داتا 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 ਸਿਕਾਲ ਜੀ ਇਹ ਵੀਡੀਓ ਕਿੱਦਾਂ ਦੀ ਲੱਗੀ ਲਾਈਕ ਕਰਕੇ ਦੱਸਿਓ ਕਮੈਂਟ ਕਰਕੇ ਦੱਸਿਓ ਐਸਆਰ ਮੀਡੀਆ ਬਹੁਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਚੈਨਲ ਹੈ ਯੂਟਿਊਬ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਦਿਓ ਲਾਈਕ ਕਰ ਦਿਓ ਕਮੈਂਟ ਕਰ ਦਿਓ ਜ਼ਰੂਰ ਦੱਸਿਓ ਅਸੀਂ ਵੇਟ ਕਰਾਂਗੇ ਲਵ ਯੂ ਆਲ